السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر عافیت نال ہوسو۔ جناب، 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 بھرا تہاݙے ہݨی ولا ویندے پئن۔ غازی پل تے۔ روزی، غازی پل ہے، راضی پل ہے؟ راضی پل تے ویندے پئے ہیں انشاءاللہ۔ اتھوں دا ویو تہاکوں چیک کروینے ہیں ماشاءاللہ۔ اے ݙو جوان اے کھڑے ہن تے ہک اتھاں ڳیا ودے، او آندا پئے ݙیکھ سامݨے۔ نیکاں نوں ݙسݨ ڳیا ودے جو اساں ان تے ویندے پئے ہیں تے تساں اپݨے کم چیزیں دا آپ خیال رکھیسو کیونکہ اساں لیٹ ولسوں۔ تے ماشاءاللہ ایݙو سارے پڑوسی پئن تے ہݨ ایں ٹائم میرے خیال روٹیاں وی لڳدیاں پئن۔ تے روٹی کھاندے ہو تے ست بسم اللہ جیاں نوں، اگر نہیں وے کھاندے تاں اے نال سارے یو سی ورسٹی ہے۔ اے کیڑھی ہے وے؟ اے یو سی ورسٹی ہے پئی، اتھاں بچونگڑے مچونگڑے پڑھݨ آندن، چھوٹے چھوٹے ممی ٹونکی ٻال آندن۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی بھڄ کے چینل کوں سبسکرائب کر گھنو، کیونکہ ہر ویڈیو تہاݙے نال بلا آسانی پہنچ سڳے۔ تے گرمی دی شدت کافی تھئی کھڑی ہے اتھاں، جو بس سوچ توں زیادہ بݨی کھڑی ہے۔ تے باقی اے ایں کھݙے سٹے ہیں۔ اتھوں دی ماشاءاللہ جیڑھی خوبصورتی ہوسی میں تہاݙے نال شیئر کریساں انشاءاللہ۔ کافی منزل کافی جئی ہے، لیکن اللہ خیر کرے، منزل دا انت ہے پئی۔ کجھ غفلہ ہے سے۔ روڈ نکلدا پئے فیکٹری دے نال آکھ۔ کریش پلانٹ نال ہے آکھ تہاݙے۔ کریش پلانٹ لڳا پیا؟ کریش پلانٹ لڳا پیا آکھ اتھاں۔ ماشاءاللہ۔ کیا شے ہن؟ پلیٹاں؟ ہاٹ پاٹ ہے۔ ماشاءاللہ، غربت بڑی اوکھی ہے، مزدوری کرݨ بڑی اوکھی ہے، بڑی اوکھی ڳالھ ہے۔ جنہاں مزدوری کائنی کیتی تے انہاں کوں نہیں پتہ، جنہیں کیتی ہے انہاں کوں پتہ ہے۔ بڑی اوکھی ڳالھ ہے، بڑی اوکھی ڳالھ ہے۔ اے کہیں چیز گھن ونڄے تے ولا اوندے کولوں پیسے گھنے نا۔ بھلے 5000 دی چیز آ ونڄے۔ کوئی نو ایشو، کوئی پرابلم۔ ماشاءاللہ مضبوطی والا کم ہے نا۔ رستے دا ݙیکھ ماشاءاللہ گھر the view check کرو تساں، بہت سوہݨے سوہݨے گھر ہن۔ اڳوں پتہ نہیں کیڑھی یونیورسٹی ہے، کافی دور۔ سارے اے تقریباً اتھاں وی بلڈنگاں تیار تھیسن میرے خیال تے وی آہدے، لیکن فی الحال جیندے جیندے پلاٹ ہن انہاں دے ہتھ تھئے پن، کیونکہ انہیں اپݨا قبضہ کیتا ہویا ہے پیا۔ چار دیواری تھئی کھڑی ہے یا کوئی چھوٹی جئی جیویں کوٹھی ایرے کے پاتے کھڑی ہے۔ باقی ایݙو ماشاءاللہ کلر سے دی لک چیک کریسو تساں، پیاری پیاری لک ہے۔ او سامݨے مسجد ہے پئی، لیکن نزدیک کائنی، او وی کافی دور ہے پئی، تاں میرا خیال تے ایویں آہدے، لیکن ایندا مینار ٻہوں وݙا ہے پئی مسجد دا۔ ہک ایݙو ہے تے ٻئی ہک او سامݨے مسجد اݙو او ہے پئی، اوندا وی کافی مینار وݙا ہے پیا۔ پنجاب یونیورسٹی ٻہوں خوبصورت کلر سے ݙیندی، ٻہوں خوبصورت پیاری۔ اے وی نال ہی انشاءاللہ ویڈیو۔ گرمی دا زنا نہ پو، گرمی ماشاءاللہ مسجد وی خوبصورت ہے، چھوٹی جئی مسجد ہے لیکن خوبصورت ہے پئی، کیونکہ اساں ہݨ گرمی کولوں تھی پورے آئے ہیں، لیکن گرمی ٻہوں زیادہ ہے پئی۔ چنڳی تپش ہے۔ ہوا چلدی کھڑی ہے لیکن زمین دی حبس اتنی ہے۔ تے ساکوں کلر سے دے اگر کوئی ݙیہدا پئے تے جلدی جلدی پاݨی دے ݙو ٹب بݨوا۔ ماشاءاللہ اتھوں دی خوبصورتی چیک کریسو، تھوڑے تھوڑے پہاڑیں دے وچ وی ہن، لیکن گھر ماشاءاللہ پیارے پیارے ہن پئے۔ اساں ہک سنگی کول ویندے پئے ہیں، اتھاں ملاں تے نال اساں کہ چلو اے ویڈیو وی نال نال بݨاؤں ویندے۔ مکائیاں شکائیاں کاشت کیتے۔ اے ہن بالکل شور اڄ آئے ہونے نا۔ کیونکہ اے جتنے میری ویڈیو ݙیہدے پئے، کیونکہ زیادہ طور اتھاں بور ٻہوں زیادہ پاݨی لیندن، بوریں دے گھٹ لیندن، لیکن زیادہ بارشی پاݨی تھیندن، بارشی پاݨی نال ایہو کرن۔ باقی اتھاں دا کچرا کافی سٹیا ہویا ہے نا، کوئی ادھر اسپیشل گݙیاں کچرا سٹ ویندے آ کرے۔ پورا راستہ ہے نا۔ اساں کوئی سفر کر رہے ہیں، تقریباً میرے خیال کلومیٹر کوں برابر کیتی پئے اساں۔ تقریباً اساں کلومیٹر جی۔ اے درخت میکوں بڑے سوہݨے لڳدن یار، جیڑھے اے کھڑے نے سوہݨے سوہݨے۔ ایہو جیہاں کوں لواؤں یار۔ کیڑھی؟ اے لوڑھا خود اپݨے فصل دا آپ خیال کریندے نے۔ کتے تے ٻہوں سارے ودن۔ بھاویں تے چائی ڳیا تھا کوئی روزی پل تاݨی۔ میں ہک ٻڈھا میرے پچھوں آوے۔ میری جنگیں ساہ کائنی، نہ میں بھڄ سڳدا۔ اے ݙیکھ کے، اے سارے لوڑھے، کیونکہ اپݨے مال دا خود ایندا ݙیکھ کے پتری چنڳی، ایاں پتریاں آلی کار ہے، بلیڈ آلی کار ہے۔ اے بھاݨ ہے پیا؟ ہاں، اے تاں گھاہ چا رہدا پیا۔ اچھا۔ ہاں، ایں پاسے گھاہ رہدا پیا۔ کدھر؟ ہاں، اے وی سامݨے، اے وی گھاہ رہدا پیا۔ تے لڳدی امید تے ہے جو اساں سفر کجھ ودھا، پہاڑی ہے، پہاڑی دے اتوں گھر ݙیکھو، ٻہوں خوبصورت ہن۔ منجھی وی چردیاں ودن نال۔ ہاں، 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 او تیݙی خیر ہووے، دید پئے ڳئی ہے۔ لیکن بس ہݨ کتے چھاں تے یار ریسٹ کروں۔ میرے تے گرمی کول ہاں مٹ تھی ڳئے۔ تھک ڳیا میں۔ نہ، رستہ نہیں بند تھیندا، رکشے والا ماما ودا نہیں۔ رستے کھلے، جݙوں ونڄو رستہ رستہ ہے۔ ویڈیو ٻہوں، ایندا ریزن کیا ہے؟ کافی جاہ ہارڈ ورک کیتی نے۔ اسپیشل ٻدھوائی ہے کہیں نا، پݨا ہیڈ تے گرے ہی نہ کرے۔ اتوں اے مکسچر کھڑی فیکٹری ہے اتوں۔ ماشاءاللہ، اتھوں دی خوبصورتی چیک کرو۔ سو، او سامݨے والا جیڑھا نظر آندے پن پلازے، او میں تہاکوں نزدیک کر کے ونڄ انشاءاللہ ݙکھیساں۔ کہیں دے گھر والی سائیڈ توں نہ ول ونڄ۔ کشتی تیار تھیندی ودی ہے کہ مدارس ہے، کہیں دا گھر غریب دا بݨدا پیا ہے۔ مدرسہ ہے۔ میکوں لڳدا مدرسہ ہے۔ ماشاءاللہ، خوبصورتی کتنی ہے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت پیارا ہے پیا۔ میں تہاکوں زوم کر کے ݙکھاواں، ٻہوں سارا خوبصورت ہے پیا۔ ماشاءاللہ، میدانی علاقے دے وچ آ کے انٹر تھی ڳئے۔ اتھاں دل دا آہدے بھیݙاں اتھاں ہی ہن ٹکاؤں، لیکن قسمت دی ڳالھ ہے، بھیݙاں وی ساکوں چھوڑ ڳن، بھیݙاں ساتھ چھوڑ ڳن، ساݙے کول بھیݙاں کائنی۔ اگر ہوون نا بھیݙاں تاں اتھاں حویلی کہیں کول منگ گھنوں ہا۔ اتھاں بھیݙاں بندہ خوشی نال اپݨا چرا کے تے گھر توں گھن ونڄے ہا۔ او سامݨے مسجد جیڑھی مینار وچ تہاکوں ݙسیندا پیا ہم، اوندے سامݨے اساں اے پچادھی سائیڈ تے، مغرب سائیڈ تے آ ڳئے ہیں۔ باقی ہݨ کجھ موسم ہوا والی سائیڈ دے اتے آئے ہیں۔ پہلے تو شدید گرمی ہے، لیکن ٹائم ساکوں اللہ۔ اے ݙیکھو ویورو، اتھاں جیڑھے ہل مریندن نا، سارا پتھر دے وچ ہل مریندن۔ اے سارا پتھر ہے پیا اتھاں۔ اتھاں آباد کریسن، کݨک وی تھیسی، بڑی خوبصورت تھیسی، لیکن ہے پتھر سارا۔ اتھاں پتہ نہیں کیڑھے طریقے دے ہل مریندن، کیڑھے طریقے دے آباد کریندن، کیڑھے طریقے دے ایندے وچ کہیں تے استعمال تھیندی کائنی، کیونکہ بس سیو ہے، سیو چھٹ ݙیو بس۔ تے باقی اللہ خیر کرے۔ میکوں تے ایندے پل ہی نہیں ݙسدی۔ اے بس پاݨی پچھاں کھڑ ویندے نا۔ اللہ کٹی آؤ، کٹی آؤ، کٹی آؤ، کٹی آؤ میرا شیر وے۔ رستہ او آکھن 2، 2.5 کلومیٹر ہے۔ ماشاءاللہ ویورو، اساں ایں ٹائم آ ڳئے ہیں پل، گٹا پل دے اتے آ ڳئے ہیں۔ اساں پیدل ٹر ٹر اساں ہک لہی دے اتے آن پہنچے ہیں۔ بہرحال اڄ ساݙے نال بس بݨ ایہو جہی ڳالھ ڳئی ہے، اخیر تھی ڳئی، رستہ بھلے ودے ہیں۔ اوئے اوئے اوئے، تے پل کیاں بندہ نہیں ݙسا کریو۔ وئی نہیں تے پچادھ تے نکلو وے۔ آؤ جی، چڑھ آؤ۔ ہݨ انتے نکلو وئی، نہیں تے۔ کتھے؟ اے چوکھی پل ہے۔ پچادھ تے نکلو یار، پچادھ تے۔ ہݨ لا شام تھی ڳئی نے، کتے سسی ہل کر لہہ نہ ونڄو۔ ایجھاں پتہ ہوندا، ہک بوتل پاݨی دی بھری آؤں اساں۔ ماشاءاللہ، اساں ویڈیو شوٹ کریندے پئے ہیں، جوان ویڈیو شوٹ کریندا ودے، کیونکہ اساں پہاڑیں والے ایندے وچ ودے ہیں۔ تے ایندے نال نال گھما وے، صحیح صحیح، انتے انتے گھما سارا ویڈیو کوں۔ باقی ایں ولاگ دا میں اتھائیں اینڈ کریندا پیاں کجھ، کیوں نیکسٹ پارٹ انشاءاللہ تساں میرے چینل کوں سبسکرائب کریسو۔ نیکسٹ پارٹ ٻئی ویڈیو دے وچ انشاءاللہ اینڈ جتھاں اساں توڑ پہنچسوں، والا گھر تاݨی ویڈیو توڑ پہنچسی۔ حال میں ولاگ دا اینڈ کراں۔ میرے کولو حال بھی مزید میں پہاڑ دے ایریا دے وچ وداں اور تل وچ وداں۔ اڄݨ میرے کوں تقریباً ادھے گھنٹے دی امید ہے۔ تے انشاءاللہ اڳتے ونڄ کے ٻئے ویڈیو، اڳتے ݙوجھی ویڈیو وچ پارٹ وچ ملسوں۔ ایندے ترائے پارٹ ویڈیو تے آسن۔ مکمل منزل تے اساں ونڄ پہنچسوں۔ پیدل ٹور ہے ساݙا۔ ہر ویڈیو دا تھمبنیل تہاکوں انشاءاللہ اساں ݙیندے رہ ویسوں۔